بسم الله الرحمن الرحيم. اڄ اسان 4 جنوري 2024 تي هن وڏي هڪڙي برڪت وارن فقيرن ڪکن تي موجود آهيون. سائين غلام حيدر لغاري سائين جن به موجود آهن. هتي هي مچ ڪچهريون ٿينديون رهيون آهن ۽ فقير جا هي فقيراڻا ڪک جيڪي آهن اهي سدائين وسندا رهيا آهن ۽ اميد ڪريون ٿا ته هي هڪ سنڌ جي سونهن آهي مچ ڪچهريون. ۽ دوستو توهان کي آئون ٻڌائيندو هلان ته ههڙي محفل فقير جي فقيراڻي ڪکن تي سائين فقير غلام حيدر لغاري صاحب جن جي جيڪو ڳوٺ آهي اهو جهڏي کي ويجهو آهي ۽ گگ موري جو جيڪو اسٽاپ آ انهي کي بلڪل ويجهو ڳوٺ آ ۽ فقير جي هن فقيراڻن ڪکن تي تقريبن ائين سمجهو ته هي سيارو هجي اونهارا هجن پر فقير جا اڱڻ ۽ فقير جا هي فقيراڻا ڪک آهن اهي دوستن سان سگهڙن سان ۽ سنڌ جي جيڪا ثقافت آ اها هي وسندي رهي ٿي. فقير پاڻ هڪ سخي انسان آهن ۽ هتي ڪئين سائل اچن ٿا ۽ ڪئين سگهڙ اچن ٿا. هر مڪتب فڪر جو ماڻهو هتي ايندو آهي ته اڄ اسان به هتي موجود آهيون ۽ اسان سان سانگهڙ کان آيو آهي فقير سيفل عمراڻي صاحب آهي ۽ سانگهڙ کان ئي آيو آهي اسان جو دوست ۽ اسان جو محسن محمد ايوب گڙدي صاحب آهي ۽ هي فقير جا فرزند آهن اشفاق لغاري صاحب جن آهن ۽ هي دوست اسان جو پرڪاش ميگهواڙ آهي شمشاد لغاري آهي ۽ اسان جو جيڪو ڪئميرا مين آهي ۽ جيڪو هي اسان جي جيڪي ڪچهري کي رڪارڊ ڪري پيو ڊجيٽل ڪئميرا جي اک سان ساجد سنڌي صاحب آهي ۽ پاڻ محفل جا مور اسان جا فقير سائين غلام حيدر لغاري صاحب جن اسان سان گڏ آهن. اها اسان جي هڪ وڏي برڪت آ جو فقير اسان سان گڏ آهن ۽ جو ڪي محفل ۾ ۽ هي توهان جو خاص ناچيز عمر همداڻي به جنهن کي توهان ڏسو پيا. ۽ هاڻي اسان گذارش ڪنداسين سائين فقير سيفل عمراڻي صاحب جن کي ته هتي جي سائين اسان جو بزرگ هستي آ، صوفي شاعر آ، سچار فقير صابر جو جيڪو سينگار آ اهو اسان کي ٻڌائيندا. جي فقير سائين. سبحان الله سائين. سائين سچار سائين فرمائي ٿو سينگار ۾. حسن هزاري حبيب جو آهي قمر کان قصر. حسن هزاري حبيب جو آهي قمر کان قصر، ڪاري نانگ وسيهر وانگي وڌ وارن منجهه ور ور، من فرع مستڪ ميم جو نقشو شرمائي سنگ مر مر، الٽا ابرو جنگي جاڙا ڄڻ سيفون سپاهه ۾ ڪن سٽڪر، ڪن ڪنور ڪمل جان پيئي دو دستي ۾ ظاهر. شهلام شنبر ڪن شور شرابي، شهباز جيان شوڪر، وڄ پڻ وڃي ويڙهجو، او جڏهن جاني ڇنڀي ڇپر. وڄ پڻ وڃي ويڙهجو، جڏهن جاني ڇنڀي ڇپر، سهڻي صورت صاف صنم جي سج کان سرس سٻر، نڪ ڪڪيلو نيل قبي تي. اچي نيلم جيئن نظر. نڪ ڪڪيلو نيل قبي تي اچي نيلم جيئن نظر. ڪپل ڪپولا احمر التا موهيو وجهن ٿا مير مغر. حبز احمرت هونٺ هميشان کاڏي سيب ثمر. اڇا ڏند اڇائن اهڙا جهڙا دڌ جا موتي در. امرت ڌاران اثر الائڻ آهي جبيا جو جوهر. ڪندن مالها ڪنڌ قريبن جهرمر ڪن جهومر ڪلها ڄڻ ڪپتان ڪٽڪ ۾ بيٺا ڍڪي بڪتر رتا رنگ ميندي ڳاڙها دو دست درازي دلبر شڪم شباب شنبر جهڙو شنبر ناف مشڪ عنبر ڀرنگي چيلهه لچڪا کائي هلڻ مهل هيڪر ڪوڙين ٿين قربان قدم تان پدم پسي پاريهر پو سچار اهڙي ساجن جو سائين پو نيچ آهي نوڪر سچار اهڙي ساجن جو پو نيچ آهي نوڪر سبحان الله سچار سائين فرمائي ٿو سينگار ۾ ته علي هر تلي هر ڪارا نانگ وار ڪلهن تان سرڪيو سرڪن علي هر تلي هر ڪارا نانگ وار ڪلهن تان سرڪيو سرڪن. سينڌ سينڌور سان سهڻي سجايل، موتي موهڻا مانگهه ۾ مرڪن. لال لوڻي تي لسڻ لاکيڻو، ڄڻ ڳاڙهي گج ۾ دونڪي درپن. ڀنور ڀرون ڀالا بڙڇون، ڄڻ ستيز ۾ سيفون ڪن سٽڪن. سٽڪن آ. عرق عطر عنبير عمدا ٻنهي ڪنن ۾ ٻڙا ٻهڪن. عرق عطر عنبير عمدا ٻنهي ڪنن ۾ ٻڙا ٻهڪن. آهو اکيون خمر خماريل ڄڻ مئي جا پيالا ڇلڪيو ڇلڪن. آهو اکيون سائين هرڻ جهڙيون آهو اکيون خمر خماريل ڄڻ مئي جا پيالا ڇلڪيو ڇلڪن. روشن رخ ربين کان روشن حورون هزارين ڏسيو هرڪن. انف عجائب چهنب چتون جان ڦوٽيون فم مٿان پيون ڦرڪن. انف عجائب چهنب چتون جان ڦوٽيون فم مٿان پيون ڦرڪن. دند دهن ۾ در دريائي چپ چپن سان چهرو چسڪن. چندن هار چوکو چنبر ۾ ڳوريون ڳهڻا ڳولهيو ڳهڪن. پشم پارجا پائن پوشاڪون پورا پاجاما چولا چمڪن. چيلهه چيلهاٽي چهبڪ جهڙي گام گام تي لڏي لچڪن. ڪاسر پير ڪبوتر کان آهن. مئنا مور ڏسيو سڀ ٿڙڪن، پوء ادا ڏسي حسن هزاري ههڙو، پوء سچار جهڙا سوين سهڪن. ڏسي حسن هزاري ههڙو، پوء سچار جهڙا سهڪن. سبحان الله. اهو هيو سائين سچار سائين جو سينگار نامو. وڌيڪ سائين سچار سائين فرمائي ٿو ته. جي ڀانئين شادي ڪريان ته ٿيء جڳ کئون جدا. جي ڀانئين شادي ڪريان ته ٿيء جڳ کئون جدا. ويهي وڏي گهر مان هڻ سڱ جي صدا. ويهي وڏي گهر مان هڻ سڱ جي صدا. جيئن ڪنواريون ڪنڊ ۾ ويهن ٿيون ونوا. اصل اهڙي ريت ته بنريون ماڻين ٿيون بنا. ها سائين فقير سائين جي ها سائين جيئن ڪنواريون ڪنڊ ۾ ويهن ٿيون ونوا اصل اهڙي ريت ته بنريون ماڻين ٿيون بنا. پوء اٺين ڏينهن ادا سچار سائين ٿو گهوٽ ملي ڪنوار کي. اٺين ڏينهن ادا ٿو گهوٽ ملي ڪنوار کي. سبحان الله بکيا ڀينگيا اڃا بکيا ڀينگيا انگن اگهاڙا تن سامين کي سچار چئي سورن جا ساڙها تن سامين کي سچار چئي سورن جا ساڙها پوء لاڙها ۽ چاڙها لڏي لنگهي لال ٿيا. لاڙها ۽ چاڙها لڏي لنگهي لال ٿيا. سبحان الله. وڌيڪ سائين سچار فقير فرمائي ٿو ته پيء پيار مان پٽ کي سڏي موتي. پيء پيار مان پٽ کي سڏي موتي. خلقت ۾ کوتي، گهر ۾ گهوٽ سڏجي. مان ماء پٽ جو نالو رکيو هيرو. ماء نالو رکيو پٽ جو هيرو. پر سڃاڻي ڪين سچار چوي جاڻ ۽ جيرو. سڃاڻي ڪين سچار چئي جاڻ ۽ جيرو. سائين رٻ مان شيرو ڪڏهن ٿيندو ڪين ٿي. رٻ مان شيرو ڪڏهن ٿيندو ڪين ٿي.